گورنر بلوچستان شیخ جعفر مندوخیل ءَ وتی اگدہ ءِ سوگند چست کتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس محمد ہاشم ءَ گورنر ءَ چہ اگدہ ءِ سوگند زرتگ۔ مراگش ءَ سبکدوش گورنر عبدالولی کاکڑ ءُ سروزیر سرفراز بگٹی ہم ساڑی بیتگ اَنت۔ مراگش ءَ صوبائی وزراء ءُ باسک اسمبلی، سیاسی شخصیات ہم ہوار بیتگ اَنت۔ گورنر بلوچستان شیخ جعفر مندوخیل ءَ وتی اگدہ ءِ سوگند چست کتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس محمد ہاشم ءَ گورنر ءَ چہ اگدہ ءِ سوگند زرتگ۔ مراگش ءَ سبکدوش گورنر عبدالولی کاکڑ ءُ سروزیر سرفراز بگٹی ہم ساڑی بیتگ اَنت۔ مراگش ءَ صوبائی وزراء ءُ باسک اسمبلی، سیاسی شخصیات ہم ہوار بیتگ اَنت۔